السلام علیکم۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں۔ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ویندے پئے ہیں ماشاءاللہ ساݙے پیارے دوست ایم خالد بلوچ صاحب دی جاہ تے، جو کہ بلوچستان ہے۔ اے ساݙے پیارے دوست مدنی خان، ملک مدنی صاحب، ملک عمران کنوں صاحب، تے اے جوان موبائل اچ مصروف ہے، تصور خان احمدانی۔ کیا دوستو، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ویندے پئے سے بلوچستان، انشاءاللہ اڄ تہاکوں چس آویسی۔ اتھوں دی جھمر ہی، بلوچی جھمر ݙکھیسوں، سرنگی سانگ ہوندے، او وی سݨویسوں۔ تے تہاکوں فورٹ منٹو والی پل وی ݙکھیسوں انشاءاللہ۔ تہاکوں اڄ بالکل مزہ آوݨ والا ہے۔ تے ٻیا ٹھیک ہو، تے ساݙے نال رہسو اڄ، انشاءاللہ تہاکوں اڄ ٻہوں زیادہ مزہ آسی۔ دوستو، اساں ہݨ ڈی جی خان کنے روانہ تھیندے پیوں، ویندے پیوں بلوچستان۔ انشاءاللہ رستے دے وچ جیڑھا چنڳا چنڳا ماحول ہوسی، او تہاکوں ݙکھیندے۔ اللہ حافظ۔ ملدے ہیں۔ ڈی جی خان کنے روانہ تھیندے پیوں۔ مدنی، ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ۔ ابے، ابے۔ اے دوستو، اساں سخی سرور والی پل دے اتے کھڑ ڳئے ہیں۔ اے ݙیکھو منظر، ڄلدے پئے ہیں۔ صوبہ بلوچستان، اتھوں دا ماحول، اتھوں دی بلوچی کلچر، جھمر، او ݙکھیندے ہیں۔ انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ اے ݙیکھو حضرت علی دا ناں لکھیا کھڑے، یا علی مدد، اس طرح کا۔ اے سخی سرور دی حدود وچ ودوں دوستو، اے سخی سرور دی حدود ہے۔ اے ݙیکھو۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں کتھاں آئے کھڑوں؟ اے ساݙے پیارے دوست ملک مدنی صاحب ݙسیسن۔ اساں ایں وقت جیڑھا نا راکھی منہ کھڑے ہیں، ماشاءاللہ۔ بلوچستان کنی تقریباً 50 کلومیٹر پہلے۔ ماشاءاللہ۔ 50 کلومیٹر بعد چیک پوسٹ ہوسی بواٹا، بواٹا چیک پوسٹ تے پنجاب دی حد ختم تھی ویندی ہے تے بلوچستان وچ اساں انٹر تھی ویندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عمران کنوں صاحب۔ خیر صلاح کرو چا، ٹھیک ہو، فٹ ہو؟ اے دوست، اے ݙیکھو دوستو، اساں راکھی منہ دے علاقے وچ کھڑے ہیں۔ بر والا علاقہ ہے، پچھوں جالیاں لڳیاں کھڑے۔ فوجی چھاوݨی شروع ہے، کیویں مدنی بھائی؟ فوجی چھاوݨی شروع ہے، کیا ہے؟ جالیاں لڳیاں۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ حالی بݨدی ودی ہے سب۔ پتہ لڳ ویسی، پتہ لڳ ویسی۔ اے دیہات دا علاقہ ہے دوستو۔ او اڳوں ماحول ݙکھیں۔ کتھاں آ ڳیوں؟ اے اساں راکھی گاج آ ڳئے۔ راکھی گاج؟ راکھی گاج، اڳوں سامݨے سٹیل پل ہوسی، او چوک ݙکھیسوں۔ اچھا۔ تے سفر جاری۔ ٹھیک ہے دوستو، یار ہائے کر چھوڑ سفر بھائی۔ یار اے بھی نظام صاحب، ہائے کر چھوڑ۔ راکھی گاج اساں ادھر چائے پینے ہیں، چائے پیوݨ دے بعد ابھی۔ انشاءاللہ چائے پیتے ہیں، صحیح کرتے ہیں، بڑا دیتے ہیں۔ قدیر ہائے کر چھوڑ۔ ہائے کر چھوڑ۔ اے پہاڑ ہیں بالکل، اس دے پاون۔ او چائے پینوں، ولا اوندے بعد روانہ تھینوں انشاءاللہ، او تہاکوں سٹیل پل ݙکھن۔ چلو۔ اے ݙیکھو دوستو، اتھاں کنے چائے پیسوں، دوست سارے پہنچ ڳئے ہوٹل تے۔ پچھوں بالکل پہاڑ ݙسدے پئے ہوسن۔ اے دیسی گھڑے، پراݨے رواج والے، ابھی بھائی پاݨی پیندے پئے۔ شکریہ۔ پاݨی چنڳا ہے۔ دوستو، الحمدللہ چاہ پی گھدے سے، دوست آندے پئن تے ول ہݨ ویندے پئن۔ آ ونڄو، آ ونڄو۔ اچھا، آندے۔ قدیر بھائی اور عمران بھائی ساݙے نال ہن، ہݨ ڄلدوں تہاکوں سٹیل پل ݙکھیندوں۔ آؤ ڄلدوں ساݙے نال۔ ہم تمہاری راہ دیکھیں گے صنم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ ہم تمہاری راہ دیکھیں گے صنم، تم چلے آؤ پہاڑوں کی قسم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ دوستو، ماشاءاللہ، بہت اچھا موسم ہے، زبردست ہے، مزہ آندا پئے۔ تے ساݙے دوست پچھے ودن پئے، او ݙو موٹر سائیکل ودن پئے۔ عمران بھائی ساݙے نال ہن۔ ڈرائیور جیڑھے ہیسے نا، یکے چھی دے چھی ڈرائیور ہیسے، ترے موٹر سائیکل ہن، وارے وارے تے ڈرائیور وٹیندا پئے۔ اوکے ہو ڳیا نا دوستو؟ بھائی واہ۔ آمین، آمین۔ اے میرے دوست سیلفیاں چھکویندے پئے، اے ݙیکھو، اے بندہ ہے نا، اے جیڑھا، اے سیلفی دا چھتا ہے۔ ایویں؟ اور ݙیکھ، چھکوئی جو پئے۔ اے بھی کھلدا کھڑی۔ دوستو، اے ݙیکھو، ماشاءاللہ پہاڑ وݙے وݙے ہن۔ مدنی بھائی تے اتھوں دے، مطلب، سب شے ڄاݨدن۔ اے مدنی بھائی۔ تے عمران کنوں صاحب، کیویں لڳدا پئے اتھوں دا ماحول تہاکوں؟ یتیم، یتیم۔ کتنی دفعہ آندا پئے؟ کتنی دفعہ آئے وے؟ ݙوجھی دفعہ۔ ݙوجھی دفعہ؟ پہلا ایکسپیرینس کیویں رہ ڳیا؟ پہلا ٻہوں چنڳا تھیا۔ چنڳا، کݙاں آئے ہو؟ عید تے؟ 1.5 مہینہ پہلے۔ 2 مہینے پہلے۔ اچھا، دوست نال یا اپݨے رشتہ دار؟ اچھا، ماشاءاللہ۔ اے بی صاحب، اے بی سردار، عبدالستار صاحب۔ زبردست ہے سر۔ اچھا۔ ہٹ ماحول ہے۔ مزہ آندا پئے؟ ہاں۔ اڄاں تے اڳوں ڄلدے پیوں نا۔ ہاں، ڄلدے پئے۔ بلوچستان تے اڄاں انٹری کینسل ہے، اڄاں تے کھڑے ہیں ڈی جی خان دے علاقے ہے نا۔ ہاں۔ اے اساں بالکل سٹیل پل دے نال کھڑے ہیں۔ انشاءاللہ اتھاں سٹیل پل آلا ماحول وی ݙکھیندوں تہاکوں۔ ڄلدے ہیں، تصور خان آکھ۔ ڄلدے پیوں غفار خان۔ ہاں، ڄلدے پیوں۔ انشاءاللہ رکھنی والا۔ پہلے سٹیل اپݨا جیڑھی پل ہے، اتھائیں آسرا کریسوں۔ انشاءاللہ۔ تہاکوں ماحول وغیرہ ݙکھلیسوں، اوندے بعد پچھے فورٹ نمرو دا، اوندے بعد رکھنی، انشاءاللہ دعا کریسو۔ چلے نہیں چلے۔ اے پاݨی، او پاݨی ہے۔ اے پاݨی ݙسدا پیا نا، بیوٹیفل، صاف ستھرا پاݨی۔ ہاں قدیر بھائی، کتھاں آئے ودوں؟ اے سر اساں فورٹ مراد خان تلے سے، اے جا دا ناں ہے دادا کھوہ۔ دادا کھوہ۔ جی ہاں۔ تے بالکل سٹیل پل دے نزدیک آ ڳئے ہیں، ہے نا؟ ہاں جی ہاں، بالکل سٹیل پل دے نال آ ڳئے۔ او ݙسدی پئی ہے۔ جی ہاں۔ ہاں، لکھے نے تو قریب کرے۔ دیسی ماحول، دیسی۔ یہ مسجد ہے، ماشاءاللہ۔ قدیر بھائی، جی سر۔ اے سٹیل پل دی حد شروع نہیں تھی ڳئی؟ جی، جی سر، شروع تھی ہے۔ جی، جی، بالکل۔ اے ݙسدی پئی ہے دوستو، اے سٹیل پل ݙسدی پئی ہوسی تھوڑی تھوڑی تہاکوں۔ اے ݙیکھو۔ آؤ ݙکھیندے ہیں، زوم کر تے۔ قریب کنے ݙکھیندے ہیں، چلو۔ اے دوستو، اے ݙیکھو، سٹیل پل۔ اے تہاکوں مکمل ݙسدی پئی ہوسی، اڄاں اتھوں تے اے۔ ہاں بھائی، کتھاں آ ڳیو؟ یار، آ ڳئے سٹیل والی پل تے بھائی جان۔ مدنی بھائی، مدنی بھائی، ہݨ اساں کتھاں آ ڳیوں؟ ہݨ اساں گردو موڑ دے اتے آ ڳئے ہیں۔ ساݙے سامݨے اتے ݙیکھسو، اے سٹیل پل ہن جیڑھیاں جاپان دے انجینئر دی مدد دے نال بݨائے ڳئے۔ جاپان دے انجینئر اتھاں ہن، انہیں اے سٹیل پل بݨائی ہے۔ ماشاءاللہ۔ اے تقریباً 12 کلومیٹر ہے، اتھوں گردو موڑ کنی فورٹ منرو تک اے روڈ ویندا پئے۔ درمیان وچ اے چھوٹیاں چھوٹیاں پلاں ہن۔ جی ہاں۔ پہلے ایں جگہ دے اتے ٻہوں ہی خطرناک قسم دی موڑ ہوندی ہے، جیندی پکچر اساں تہاکوں ݙکھا ݙیسوں۔ بالکل، بالکل۔ اوں قسم دی بڑی ول کھاندے ہوئے او موڑ ہوندی ہے اور ٻہوں خطرناک ہوندی ہے۔ بالکل۔ اتھاں حادثات دے ٻہوں چانس ہوندے ہن۔ جی ہاں۔ ہݨ حکومت پاکستان اتھاں سٹیل پل بݨوائی ہے۔ ماشاءاللہ، اے جیندے نال سفر وی کجھ گھٹ تھی ڳئے، کلومیٹر فاصلہ گھٹ تھی ڳئے اور کھلا روڈ بݨ ڳئے، جیندے نال ٹریفک کوں آسانی تھی ویندی۔ پہلے تاں روڈ گھنٹے گھنٹے بلاک تھی ویندے ہن، ٻہوں ہی تنگ روڈ ہوندا۔ بالکل۔ روڈ ݙیکھو دوستو، گاݙیاں ݙیکھو، بھڄدیاں درکدیاں ویندیاں، کوئی دھکا کائنی۔ اے ݙیکھو۔ 2015 وچ ایندا کم سٹارٹ تھیا تے 2018 دے اینڈ which تقریباً اے کمپلیٹ تھیا۔ اچھا، 2015 وچ سٹارٹ تھیا؟ 2015 وچ اتھاں اے کم سٹارٹ تھیا، اے پروجیکٹ۔ ماشاءاللہ۔ اور 2018 دے اینڈ which آ کے کمپلیٹ تھیا۔ مطلب 3 سال لڳے۔ 3 سال لڳ ڳئے دوستو، ایں پل کوں بݨدے بݨدے۔ ایشیا دی پہلے نمبر تے۔ ایشیا دی، جی ہاں، ایشیا دی پہلے نمبر تے پل۔ ایشیا دی پہلے نمبر تے پل، ماشاءاللہ۔ اتنا لمبی پل تے اور ایں طریقے۔ بالکل۔ ٻہوں خطرناک ہے۔ اگر بندہ اتے پہنچ ونڄے تے ول تلے ݙیکھے، چکر آ ونڄن، ہے نا؟ بندہ پل دے اتے ونڄ کھڑے نا، اتلی تے ول تلے جو ݙیکھے نا، چکر آ ونڄن۔ اے مدنی بھائی۔ او سیلفیاں چھکیندے ودن۔ ملک صاحب، تہاݙی ڳالھ بات ہے۔ روڈ تے میں ٻہہ ڳئے، پیو the road ہوندے۔ ہاں، ݙیکھو، ݙیکھو۔ جیویں مول کیتی ٻیٹھے ہن روڈ۔ اور سیلفیاں چھکݨ دا سٹائل ݙیکھو۔ اڄ بچ ڳیو۔ اوئے، اوئے۔ اسٹائل، اے وت نویں پیو دے اسٹائل ہن۔ آپ کو مزہ آ رہا ہے یہاں؟ جی ہاں، ہم فل انجوائمنٹ کر رہے ہیں، بہت اچھی جگہ ہے۔ ماشاءاللہ۔ جو لوگ دیکھ رہے ہیں، آپ بھی آئیں یہاں پہ، وزٹ کریں، یہ ہمارے پنجاب کی بہت اچھی جگہ ہے۔ ماشاءاللہ۔ ڈیرہ غازی خان کے علاقے ہے نا؟ جی۔ ڈیرہ غازی خان کی حدود میں ہے۔ ڈیرہ غازی خان کی حدود میں ہے۔ لمبے لمبے اچے اچے پہاڑ دوستو، ایݙے والا گڑدو موڑ، او خطرناک موڑ، مزہ، مزہ، چکر وی آوے مگر تلے ݙیکھو۔ ایں علاقے۔ صحیح۔ ملک صاحب آہدے پئے بھئی، ایں علاقے دے وچ شام ٻہوں جلدی تھی ویندی۔ او ایں جو مطلب پہاڑ ہے نا، پہاڑ دی چھاں جو ہوندی نا، پہاڑ دے وچ سورج لک ہے نا۔ میر بھائی، ہیلو، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ ہاں، فی الحال تو ٹھیک ہوں، آگے دیکھتے ہیں کیا ہوتا ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہنستے آپ، جاتے ہیں۔ اللہ پاک آپ کو خوش رکھے۔ لیکن بھائی جان، دوستو، ہم آپ کو ایک ایک چیز، خوبصورت چیز آپ کو دکھا رہے ہیں، آپ کی نذر کر رہے ہیں۔ انشاءاللہ آپ کو پسند آئے گی، انشاءاللہ۔ اور آپ لوگ بھی ہمیں دعاؤں میں یاد رکھنا، اور ایسے ایسے آپ کو ویڈیو دکھاتے رہیں گے۔ اے ٹرک ویندا پیا دوستو، اے ٹرک۔ موبائل ݙٹھا بچسی کائنا۔ میں منہ پولا کھڑا۔ اور ݙیکھو دوستو، اے ݙیکھو، اے کار ویندی پئی ہے، ذری جیہی ݙسدی پئی ہے۔ اے زوم کر تے ݙکھالاں۔ اے چیڑی جیہی ݙسدی پئی ہے، چیڑی جیہی۔ ݙسدی پئی۔ اے ٹرک ویندے پئے۔ اور گلئی بڑا زبردست مزہ آندا ٹرک دا۔ بالکل۔ اچھا مدنی بھائی، تساں آہدے پئے ہاوے بھئی اتھاں کنے شام جلدی تھی ویندی، او کیویں؟ بھائی پہاڑ ہے نا، ٻہوں اُچے، پچھوں تساں ݙیکھ سڳدے وے۔ ہاں۔ اے پہاڑ ہے، ایندے پچھوں سورج جلدی لک ویندے۔ ہݨ وی تساں اتھاں ݙیکھ سڳدے ہو، ایں ایریے اچ۔ جی ہاں۔ او کھلا ایریا ہے۔ ہاں۔ اتھاں دھپ ہے۔ بالکل۔ حالانکہ سورج ہے پیا، لیکن اتھاں دھپ کائنی اور پہاڑاں دی وجہ کنی سورج لک ڳیا۔ بالکل، بالکل۔ اور ایں وجہ کنی تاں رات ٻہوں جلدی۔ صحیح ہے یار، اے پل تے کمبدی پئی ہے، کیا ہے؟ اے یار، او لچک ہوندی رہندی ہے۔ ہیوی جیڑھے ویلے او مشینری وغیرہ ٹپدی ہے، ٹرک وغیرہ ٹپدن، 10 ویلر لوڈر۔ اچھا۔ او ول پچھے ذرا تھوڑی وائبریٹ کریندی ہے باقی۔ صحیح۔ باقی دوستو، 1 گھنٹے دا سفر بچا پئے۔ تقریباً گھنٹہ لڳ ویسی۔ رکھنی ویسوں اساں؟ رکھنی ویندے ویندے ہݨ سب گھنٹہ رکھنی۔ انشاءاللہ دعا۔ انشاءاللہ دوستو۔ مدنی بھائی آہدے پئن جو 1 گھنٹے دا سفر باقی بچا پئے۔ او دعا ݙیکھن۔ اوئے کمبدی پئی ہے۔ اے میرے بہن بھائی، اے ڈاکٹر عبدالقدیر صاحب ساݙے کلاس فیلو وی ہن، ماشاءاللہ، یکے اپݨے کلاس فیلو ہن۔ اے ساݙے پیارے بھائی ڈاکٹر عبدالقدیر صاحب ساݙے نال ہن۔ اے جوان تصویراں دے چھتے۔ اے ݙیکھو دوستو، اساں گڑدو موڑ دے اُتے کھڑے ہیں، بالکل۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ ٻئی ڳالھ کائے نہیں، ٻئی ڳالھ تھیندی وی نہیں۔ تاکہ دوستو لینڈ سلائیڈنگ نہ تھیوے نا، ایں وجہ کنے، ہے نا قدیر بھائی؟ لینڈ سلائیڈنگ نہ تھیوے، ایں وجہ کنے اے بݨے۔ دوستو، اے ݙیکھو، اے پل ݙسدی پئی ہوسی۔ ݙیکھو کتنا خوبصورت ہے۔ اے زوم کر تے ݙکھالاں تہاکوں۔ قدیر بھائی، ٹھیک ہو، فٹ ہو؟ اے ݙیکھو، زوم کر تے ݙکھالاں۔ دوستو، ویڈیو بہت لمبی ہو گئی، لہٰذا اس ویڈیو کا دوسرا پارٹ دیکھنے کے لیے ہمارے یوٹیوب کو سبسکرائب کر دیں، لائک کر دیں، اور انشاءاللہ ملتے ہیں نئی ویڈیو کے ساتھ۔ انشاءاللہ بلوچستان کا ماحول بھی دکھائیں گے آپ کو، اور رکنی کا، اور یکبائی کا، اور شادی کا پورا ماحول دکھائیں گے، بلوچی جھمر بھی دکھائیں گے انشاءاللہ۔ ہمارے ساتھ رہیے۔